جماعت اسلامی نیمگا بلوچستان ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءِ واستہ قبائلی شور ءُ سلاہی کنونشن ءِ برجم دارگ بوتگ۔ کنونشن ءَ جتائیں سیاسی قبائلی مردماں بہر زرتگ۔ کنونشن ءَ بارڈر بندش، بیگواہیں مردمانی جیڑہ، ٹرالر مافیا ءُ اے دگہ جیڑہانی سرا گپ ءُ تران بوتگ۔ نیو گوادر انٹرنیشنل ایئرپورٹ ءَ ہرابیں موسم ءِ جاورحال ءِ گرابانی لینڈنگ ءُ ٹیک آف ءِ کارکردگی ءَ گہتر جوڑ کنگ ءِ ہاترا ہائی ٹیک انسٹرومنٹ لینڈنگ سسٹم 3B سوبمندی ءَ گوں فعال کنگ بوتگ۔ اے نظام رن وے ءِ سرا سر بئیوکیں ءُ ایر کپتگیں گرابانی راہشونی کنت۔ جوانیں سسٹم 50 میٹر ءِ رن وے ویژول رینج ءَ گوں کم بصری جاوراں ہم گراباں محفوظ لینڈنگ ءَ کمک کنت۔ 30 دسمبر ءَ چہ 3 جنوری 2025 ءِ نیام ءَ بلوچستان ءِ جتائیں دمگاں جمبری بوگ ءِ گمان انت۔ جنوری 2025 ءِ اولی ہفتگی نیام ءَ روبرکتی گواتانی ہوار ہور ءِ سسٹم سرزمین بلوچستان ءَ آیگ ءِ گمان انت۔ 4 جنوری ءَ بگر 6 جنوری ءِ نیام ءَ چاگی، نوشکی، واشک، کاران، مستونگ، کوئٹہ، پشین، چمن ءُ اے دگہ بلوچستان ءِ دمگاں ہور بوگ ءِ گمان انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ سوسائٹی رجسٹریشن ایکٹ 2024 ءِ سرا دستخط کتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ نیمگا چہ شنگ بوتگیں گزٹ نوٹیفکیشن ءِ ردا صدر پاکستان ءِ دستخط ءَ پد دینی مدارس رجسٹریشن بل قانونے جوڑ بوتگ۔ ربالکار قومی اسمبلی سیکرٹریٹ ءِ ردا دینی مدرسہانی رجسٹریشن ءِ معاملہ افہام ءُ تفہیم ءَ گوں گیش ءُ گیوار کنگ بوتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ، سول سرونٹ انتظامی معاملات ءَ گہتر انداز ءَ ہلینگ ءِ ہاترا وتی درستیں صلاحیت بروئے کار آرگ باں۔ لاہور ءَ پاکستان ایڈمنسٹریٹو سروسز ءِ مراگش ءَ تران کت۔ آئی ءَ گوشتگ، سول سرونٹ ءِ سرا گہتر ذمہ واری جنگ بیت۔ سول سروس ایوک ءَ ملازمت نہ انت، بلکیں مزنیں ذمہ واری انت۔ قانون ءُ آئین ءِ حکمرانی ءِ نفاذ ہژدری انت۔ کراچی ءِ دزگٹیں روڈ شاہراہ فیصل سرجمیں وڑا ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ۔ ٹریفک پولیس ءِ ردا شاہراہ فیصل ءِ سرا ناتا خان پل ءُ ملیر 15 ءَ مذہبی گل ءِ نندانک ہلاس بوتگ۔ 26 دسمبر ءَ چہ بند شاہراہ فیصل ءِ دوئیں نیمگی دگ پچ کنگ بوتگ انت۔ کراچی ءِ 13 دمگ سرا مذہبی گل ءِ پارا چنار ویل ءِ ہلاپ نندانک برجاہ انت۔ نوشہرہ فیروز ءَ ٹرالر ءُ وین ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ہپت مردم بیران ءُ 15 ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ویل ءِ آماچ بوتگیں وین آروسیگانی بوتگ کہ ہمانی سیادی چہ تگڑ برادری ءَ انت۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ ملک ءَ پٹرول ارزان ءُ ڈیزل گران بوگ ءِ گمان انت۔ رپورٹ ءِ ردا پٹرول 1 لیٹر ءِ نیاد 2 کلدار ءِ کمی بوگ ءِ گمان انت۔ 1 جنوری ءَ چہ ڈیزل ءِ نیاداں 3.62 کلدار 1 لیٹر ءِ اضافہ، 1 لیٹر ءِ گیشی بوگ ءِ گمان انت۔ رپورٹ ءِ ردا دیم ءِ 15 روچانی ہاترا پٹرول ءِ نیاد 250 کلدار 20 پیسہ 1 لیٹر ءِ بیت کنت۔ بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان ءِ۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت رجحان گندگ بوگ ءَ انت۔ 100 انڈیکس 1686 پوائنٹ ودی بوان ءَ 113,038 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔